بسم الله الرحمن الرحيم. أيها الشعب العظيم، السلام عليكم ورحمة الله. ترعون وترفعون السلاح عن شعبنا، ترى احنا سنمثل إرادة شعبنا ويكون لنا عندك موقف آخر. ليس هنالك قياس أهم من قياس فلسطين ليقيس الإنساني والقومي والوطني فيما هو داخل الأمة وفيما هو خارج الأمة. وما القوة والتوفيق إلا بالله. والله لا خلى النار تاكل نص إسرائيل. أطلق لا خوف ولا وجل. آمنت بالله. رثاء إلى فقيد الأمة الشهيد الرمز صدام حسين رحمه الله. أسد واقف، أسد واقف وما تعبت الرجلين، رافع الهامات وخيانة من الصوبين. ياهو ما وقف قدامه، ياهو ما وقف قدامه ورجفت الايدين. هذا أسد تكريت، هذا ابن الرافدين، هذا ابن عمر وعلي وحسن والحسين. لبس نقاب الموت، لبس نقاب الموت يلعب ونطق بالشهادتين. رحل سيف العرب، رحل سيف العرب، رحل ومكان الحسرة صارت حسرتين. ما جاب التاريخ مثله، ما جاب التاريخ مثله. واحلف يمينين تعرفون من هذا الأسد، هذا الأسد صدام ابن حسين، هذا الأسد صدام ابن حسين. أسد واقف، أسد واقف وما تعبت الرجلين، رافع الهامات وخيانة من الصوبين. أسد واقف وما تعبت الرجلين، رافع الهامات وخيانة من الصوبين. ياهو ما وقف قدامه ورجفت الايدين. هذا أسد تكريت، هذا ابن الرافدين، هذا ابن عمر وعلي وحسن والحسين. لبس نقاب الموت يلعب، لبس نقاب الموت يلعب ونطق بالشهادتين. رحل سيف العرب، رحل سيف العرب، رحل ومكان الحسرة صارت حسرتين. ما جاب التاريخ مثله، ما جاب التاريخ مثله، ما جاب التاريخ مثله. واحلف يمينين تعرفون من هذا الأسد، وك هذا الأسد صدام ابن حسين، وك هذا الأسد. صدام ابن حسين. نترك قرار الحكم، استمع الى قرار المحكمة واقفا. اسمع القرارات. اي واقفا، تكون واقفا. قررت المحكمة الحكم على المدان صدام حسين المجيد بالاعدام حتى الموت. عند الاعدام وقدرت اي عراقي، اخاف من الاعدام ولا اخاف من الحكم بالخوف ولا وجل. آمنت بالله. الله يخزيهم والله ينصر المجاهدين. أنتم تعرفون صدام حسين، أنتم ناس مؤمنون، تذكروا إيمانكم عند تكتئبون، والإنصاف، وتذكروا إن العدل هو الإنصاف. الله أكبر. وعاش شعب العراق الوفي الأمين. الله أكبر. وعاشت أمتنا المجيدة. الله أكبر. وعاشت فلسطين حرة عربية. الله أكبر. وعاش الجهاد والمجاهدون. الله أكبر. وليخسر الخاسرون. أيها الشعب العظيم، السلام عليكم ورحمة الله. ترعون وترفعون السلاح عن شعبنا، ترى احنا سنمثل إرادة شعبنا ويكون لنا عندك موقف آخر. ليس هنالك قياس أهم من قياس فلسطين ليقيس الإنساني والقومي والوطني فيما هو داخل الأمة وفيما هو خارج الأمة. وما القوة والتوفيق إلا بالله. والله لا نخلى النار تاكل نص إسرائيل. ونموت الخون لا خوف ولا وجل. آمنت بالله. رثاء إلى فقيد الأمة الشهيد الرمز صدام حسين رحمه الله. أسد واقف، أسد واقف وما تعبت الرجلين، رافع الهامات وخيانة من الصوبين. ياهو ما وقف قدامه، ياهو ما وقف قدامه ورجفة الايدين. هذا أسد تكريت، هذا ابن الرافدين، هذا ابن عمر وعلي وحسن والحسين. لبس نقاب الموت، لبس نقاب الموت، يلعب ونطق بالشهادتين. رحل سيف العرب، رحل سيف العرب، رحل ومكان الحسرة صارت حسرتين. ما جاب التاريخ مثله، ما جاب التاريخ مثله. واحلف يمينين تعرفون من هذا الأسد، هذا الأسد صدام ابن حسين، هذا الأسد صدام ابن حسين. أسد واقف، أسد واقف وما تعبت الرجلين، رافع الهامات وخيانة من الصوبين. خيانة بين الصوبين يا آل سعود يا خون.